کس گوشی ما یار پیدا بہ باں، سی ایس ایس آفیسر بہ باں، بزنس بکناں، کاروبار بکناں، کافی انجوائے بکناں، جی۔ وتی لوگا پیدا بکناں، یک ٹائم اور اسپیسی اور پدا من رواں، that's it. بلے ہردیں کہ ہمیں سنگت دیتگاں، شرما گپ کتگ، من نوٹ کتا کہ H2O ءَ باید بزانتیں، اے ٹائم ءَ نوکی کیمسٹری ءِ، فزکس ءِ اسپیلنگ ءَ بزانتیں، اے بورژوا، اے مارکسزم، سوشلزم، انچیں ٹرم ءَ کہ سر چکا گوزگا آں۔ جی نا۔ جی۔ تو سیاست ءِ جند و ادا دروگی گوشنت۔ من تو بوٹلی ارے نشتے یہاں پہ سیاسی اور مذہبی گفتگو کرنا منع ہے۔ گڑا مارا ہمے سینئر ساتھیاں ہمے گوشتا کہ بھئی سبط حسن ءِ کتاب، مطلب، نوید فکریں، یہ سک مشہور بیتگاں لہتے کتاب آ دورا۔ ماضی کے مزار، افتادگان خاک، یس، فرانس ءِ ماں، میکسم گورکی ءِ۔ جی۔ ای او ڈاکٹر مبارک علی ءَ بوانے کہ آ کہ اسیں پبلک ہسٹری ءَ عوام ءِ نظر ءَ کہ اسیں چارگا ایں۔ دگہ پرولتاریہ بلکہ۔ پرولتاریہ کہ منی دپا نہ تے۔ یک کہ وا لمپن پرولتاریہ۔ جی، دگہ اے نہیں، اے کہ ما مذہبی مردمان انتہا پسند گوشے، او یک حدی تک راستے بھی، بلے مستریں انتہا پسند ہمائی کہ وترا لبرل گوشے۔ اے ڈنا درک نہ کن، دگرے گپاں گوش داشت نہ کن۔ آ گپ واسطے ڈنا تو روے ٹوری ءَ، مثلاً مثال ءَ ابرا من ترا گوشاں، اولی سرا ما کہ ترکیہ شتگ اتیں، من ترا متا ساری ءَ دا۔ ادا یکے ٹیکسٹ کو، یار، اے نی بچار ایجوکیشن افسراں، بلائیں ادا، ایشاں ضرور کہ استیں گڑبڑے کتا، اے شتگاں ترکیہ کئے رو؟ جی۔ اے پاکستانی ٹور ءَ مردم شت نہ کن۔ سو اے کم، جی۔ ٹھیک ہے، مرچی اے یک بازیں ملکاں داتگاں۔ جی۔ آ ٹیم ءَ سوشل نارمز ہمے بیتگاں، آ ٹیم ءَ موریلٹی ہمے بیتا، آ ٹیم ءَ قانون ہمے بیتا۔ جی۔ ایون آئی ءَ چی رند بھی جنینانی حق، مرچی گچی 1000 سال ساری جنینانی حساب کتاب کجا بیتا؟ سک باز سر تئی منتواراں کہ منی اینزائٹی فیز کہ روگا، اسٹریس ءِ تہا من دوبارہ ڈسکشن، ڈائیلاگ، اے چیزاں شروع کنگا ایں، و اولی مردم تو ات کہ تو او کو اتکے ٹائم دا۔ سلامت۔ وش اتکے گوادر ءِ توار ءِ سیرگن چینل ءَ کہ ادا پوڈکاسٹ ما شنگ کنیں۔ مرچیگیں پوڈکاسٹ ءَ پرچا بچارے؟ اے واسطہ بچارے کہ اے پوڈکاسٹ ءِ سرا تنقید بوت کن۔ ادا تنقید ءِ، ایراد ءِ، نقد ءِ سرا گپ بوتا، پولیٹیکل ٹرمزانی سرا گپ بوتا، اسٹوڈنٹ پولیٹکس ءِ سرا ما گپ کتا، کتاب کلچر ءِ سرا ما گپ کتا، ٹورزم ءِ سرا گپ کتا۔ مرچیگیں پوڈکاسٹ ءَ یک نودربرے اے واسطہ بچاری، ورنا اے واسطہ بچاری کہ آ ادا جست کت کن، تنقید کت کن، تپاک کت کن۔ گڑا مرچیگیں پوڈکاسٹ ءَ مئے مہمان ایں سر وہاب مجید۔ سر وہاب مجید یک ایجوکیشنسٹے، گوادر ءِ وانگ ءُ زانگ ءِ ادارہ ءِ کارمسترے، آفیسرے، کتاب کلچر ءِ پروموٹ کنگ ءَ، کتابانی ریویو نبشتہ کنگ ءَ، کتاب وانگ ءَ، واجہ ءِ سوشل میڈیا نبشتانک استاں۔ دائم وت کتاب وانی ءُ کتابانی سرا گپ جنتیں۔ ایشی ءَ چہ ابید چاگرد ءَ یک دگہ نگاہے ءَ چاری۔ آ نگاہ تنقید ءِ نگاہیں، جست ءِ نگاہیں، سوال کنگ ءِ گیں، ریسرچ ءِ گیں۔ او واجہ ہما سرکلانی تہا گون ایں کہ آ دارا بلوچستان ءَ بی ایس او ءِ ما دہرا سکاں رومانٹیسائز کنیں۔ ہما دار ءِ اسٹوڈنٹ پولیٹکس ءِ تہا گون ایں۔ گڑا مئے مرچیگیں مہمان ایں سر وہاب مجید۔ سر سک باز منتوار انت۔ سلامتی جاوید جان، وشنام باتے۔ مرچی چی وانگ ءَ سر؟ اے ساعت انی دست ءَ کتاب اے چیزے است ءَ؟ بالکل، من یکیں کتاب ءَ نہ واناں، بلکہ منی کرا چون اے یکیں ٹائم ءَ باز کتاب باں۔ جی۔ تو یکے فری تھنکنگ ءِ سرا یک کتابے چونی ما ساری ءَ ونتا بیتا، فری تھاٹ، فری تھنکنگ ءِ جیرالڈ ءِ۔ اے کتاب منی کرا انگا اے رنگو۔ ایشی چی علاوہ بلند اقبال ءِ کتابے، ہماری بدنصیبیاں۔ جی۔ کسانیں کتابے، بلے انٹرویو آئی ءِ توکا ایشی ءِ کنگ بیتا محمد شہزاد ءَ۔ اے مئے سماجی، سیاسی ہرچی ایشوز ہستاں، آیانی سرا ایں۔ اے کتاب بھی ہستیں، ایشی ءَ واناں۔ ایشی ءَ چی علاوہ ہم کتاب ہستاں، بٹ جنرلی منی ہمے یک و دو منی کرا۔ بقول بلوچانی ما انچو سنگت وت موتا نندے، اے ساعت تی دستا ہمے دوئینا۔ دستا ہمے دوئینا۔ و ایشی ہمراہ ہمراہ یہ دگہ کتاب ہستاں، بٹ آ انگا ما پچ نہ کتگاں۔ منی کرا جاوید اشیں کہ ما کتاب زیراں منی کرا ایر باں۔ جی۔ آیاں ٹائم منا رسی وہد منیج کناں گڑا پدا واناں۔ جی۔ پدا چوشیں بازیں کتابے ہستیں کہ آ انگا ما نہ ونتا، بلے آ منی ریڈنگ لسٹ توکا ہست۔ کچھ ٹائم ءَ چون مینیج کنے سر؟ من چونکہ انچو گوشتگا و میں چاروک بھی زاناں کہ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ تو کار کنگ ءَ، مطلب ہفتگ ءَ تانا دو روچ یا یک روچے بگندے برسی وتی سرا کار، وتارا ٹائم دے گے، گیشتر اے اڑ و جنجال، ادا برو، اودا برو، وزٹ ءَ۔ تئی ہمیں اسٹڈی ءِ ٹائم کجام ہے، چون ٹائم کشے یا گیشتر کجام ٹائم ءَ اسٹڈی کنے؟ کہ ظاہر ہے ما پروفیشنلی مردم ہیں، ایجوکیشن، اسکول وزٹ، حساب کتاب، یہ سجیں چیز تی راست ہم۔ جی۔ لیکن صوب سرے ٹائم آ کہ اے ہما ٹائم ہے، خیر تو صوب مردم واک ہم کت کن، کہتے ہیں، وہ میڈیٹیشن ہم کننتے ہیں، بٹ منی خیال آئی چی رند پدا اگاں 15، 20 منٹ تو کتابے ونت کنے اور من کوشش کناں کہ ہمے ٹائم ءَ منی وتی یک سیپریٹ کمرہ ہستیں، وتی پرسنل لائبریری ہے، تو من کوشش کناں کہ 30 منٹ، 25 منٹ ما ہمدا بدیاں۔ جی ہاں۔ ایشی ءَ کنگ ءِ کوشش کناں۔ ایشی ءَ چی علاوہ پدا بیگاہ والا شفٹ کہ بی، مطلب، مغرب، عصر، اے درمیان ءَ، ادا ہم منی کوشش بی من بکناں۔ مرچاں من دگہ یک کارے کنگا آں، آ ایشیں کہ صبح مہلا کدی کدی من اگر ٹائم رسی گڑا ما ظہور شاہ لائبریری ءَ رواں اور یک کونہ ءَ ننداں و من وتی کتاباں براں۔ جی۔ من وتی کتاب گوناں دو سئے، ایشاں زیراں ہمودا گڑا گھنٹہ من ہمودا دیاں، آئی ءَ چی رند پدا 10 بجہ پدا گڑا من درکایاں وتی آفیس و حساب کتاب رواں۔ کوشش کناں کہ ڈیلی بیسس ءَ چیزے نہ چیزے وانگ بہ بیت۔ گڑا تو سر وتی ہما کہ کتاب کلچر ظاہر ہے تئی توکا ہما اسٹوڈنٹ لائف ءَ چی اتکا و انگت ءَ کہ چیز روگ ءَ دیما روگ ءَ۔ انیگیں چاگرد چون گندگ ءَ کتاب کلچر ءَ؟ ہستیں، کم بیت، خاص کر سوشل میڈیا و ریل زمانگ ءَ۔ بالکل، بالکل۔ اے یک مزنیں ایشو ہے۔ اے مئے دور ہے، اے آئی والا دور ہے، جاوید، انچیں ایشو ہے کہ ما ریل جنریشن ہے نا، جی۔ مئے وہ ایشیں کہ ہما سیکنڈانی توکا چیز بیت، ما اسکرول کننے، ما گوشیں بس ہمیشیں ٹک ٹاک کے دور ہے۔ جی۔ منی ہیالا اے over the period of time hard book والا کتاب وانگ والا کلچر کہ ہستیں، اے واقعی بچا ایشی ڈیٹا لوٹیتیں، ریسرچ فائنڈنگ مارا لوٹیتیں، منی کرا چوشیں انگا نہیں۔ جی۔ بٹ منی آبزرویشن ہے، وتی آبزرویشن ہے، ما وتی سوسائٹی ءَ گندیں، کراچی ءَ رویں، کوئٹہ ءَ رویں، ادا اودا ہمیں محسوس بی کہ اے ورنا، ہما جنریشن زی تو بگوش یا ہرچی دگہ جاگہاں، مزنیں کنٹریبیوشن چی انت تو گونا، بٹ مئے کرا ہم گونا، لیکن جی۔ کتاب وانگ ءِ جہاں تک تعلق ہے، منی ہیالا آئیا کم شاید اے ہارڈ بک ءِ وانگ ءِ۔ اچھا، پدا نی گپ اش انت کہ آ سافٹ ءَ وانگ ءَ ایں، وانگ ءَ نہ ایں۔ منی ہیالا اودا بھی شاید اے وڑا نہ ایں کہ چونکہ ٹک ٹاک ءِ ریل ءِ یا دگہ چیزے چاریت ایں۔ سو من ہمے سرپد باں کہ شاید، I may be wrong، بلے منی ہیالا آ وڑا کتاب وانگ ءِ کلچر اے دور ءَ، اے آئی ءِ دور ءَ انچو دیما شاید روگ ءَ نہ ایں۔ کہ پیسرا بیتا۔ کہ پیسرا بیتا۔ تئی ہیالا سبب چی بیت کنے؟ ٹیکنالوجی ہم ایشی سرا بلیم کت کنے؟ اگاں نہ، شمے زمانگ ءَ چونکہ شمے اسٹوڈنٹ لائف، ایشی ءَ ما وان ایں، مارا خاص کر بی ایس او اسٹڈی سرکل دیما کاینت، وانگ و زانگ، آ وڑا اسٹوڈنٹ پولیٹکس ءِ توکا، گراؤنڈ ءِ پولیٹکس ءِ توکا انوالومنٹ گون انگو، انی اسٹوڈنٹ اے وڑیں چیزاں کشگ بیتا یا وت وتارا کشتگے، تانا بلیم ٹیکنالوجی گیں، اگاں ٹوٹلی اے پروگریس کہ اتکا ہمیش انت تئی خیالا؟ ٹیکنالوجی و ہاں، that could be one of the main reasons کہ آئی ءِ وجہ چی بچ تئی ڈائیورٹ بیتا سجیں نا، ترا نی ٹائم اسپینڈ ترا 2-3 سیکنڈ توکا، 1 منٹ توکا ریل میل چارے تو منا جلدی جلدی انفارمیشن نالج برسیتے۔ اے یک کی۔ دومی پدا اشیں کہ آ مئے والا دور تو گپ ہے، آ مزنیں قصہ ہے، ظاہر ہے آ دور ءَ مئے اسٹوڈنٹ لائف، بی ایس او والا دور، سرکل اسٹڈی ہے۔ آئی ٹائم ءَ ظاہر ہے، اے دور اے آئی والا، سوشل میڈیا والا دور نیا۔ جی ہاں۔ نمبر 1۔ نمبر 2 اشیں، پدا over the period of time ادا وہ پالیٹکس آئی نا۔ جی ہاں۔ اچھا، سیاست جند وہ ادا دروگی گوشن۔ من تو بوٹلی ارے نشتے یہاں پہ سیاسی اور مذہبی گفتگو کرنا منع ہے۔ نہیں، گپ اشیں تو سیاست وہ آ وہ یک علم ہے۔ جی۔ لائک وائز مذہب بھی آ یک چیز ہے، بلے ادا وہ انچو سیاست کنگ بیتا کہ ادا سیاست سجیں اے ادے مسئلے نی ذمہ دار وہ سیاست دان ہیں، ٹھیک ہے نا؟ باقی مہلوک درست بری الذمہ ہے۔ بٹ پوائنٹ اشیں جاوید کہ آ ٹائم یا کتاب کلچر یا کہ اسٹڈی سرکل تو گپا ہے، یس، اسٹڈی سرکل ظاہر ہیں بیتگاں آئینی توکا کتاب پدا وانگ گوشگ بیتا کہ کتاب بوانے۔ مثال ہے برا ما اسٹوڈنٹ لائف ما ماڈل اسکول وانگا، اے لیٹ 80s ہیں، پدا ارلی 90s ہیں، ما تربتا کہ رویں ڈگری کالج آ۔ جی۔ اے ہمیں دوران ہیں کہ ادا لائبریری باں، جی۔ مثلاً بلوچ لائبریری ہیں، ادا بھی اودا تئی آ سائیڈ ءَ گوادر ءَ، مطلب جنوبی سائیڈ ءَ اودا اسلم شہید لائبریری شاید آئی ءِ نام ءَ استا۔ سو پدا آر سی ڈی سی ءَ وتی لائبریری ہے، لیکن اے بلوچ لائبریری ءَ ہمینچو کلیکشن کتابانی استا بلوچ آئی ءَ۔ لائبریری کجا بیتا ایگزیکٹ؟ اے انی منی ہیال ءَ میزان بینک کے اپوزٹ بالمقابل اے جاگہ آئیں۔ بلوچ وارڈ، بلوچ وارڈ ءَ۔ بلوچ وارڈ ءِ بالکل مین روڈ سرانی، ظہور شاہ روڈ کے ایئرپورٹ روڈ ساری گیں۔ جی ہاں۔ ایشی بالکل منی ہیال ءَ ہمیں میزان بینک کے، ایشی اپوزٹ دیم پہ دیم۔ اے ہمیں کدا مطلب صوبہ ما اسکول ءَ بیتگیں، بیگے ءَ ادا بیا۔ جی ہاں۔ ادا ترا کتاب، ظاہر ہے کتاب بھی پدا جاوید انچو بیتگاں، ہر کس پولیٹیکل اور یک آئینی ٹینڈنسی ظاہر ہے نیشنلزم، لیفٹ ءَ پدا بیتا۔ جی ہاں۔ گڑا مارا مئے سینئر ساتھیاں ہمے گوشتا کہ بھئی سبط حسن ءِ کتاب، مطلب، نوید فکریں، اے سک مشہور بیتگاں لہتے کتاب آ دورا۔ ماضی کے مدار، افتادگان خاک، یا فرانس ءِ ماں، میکسم گورکی ءِ۔ اے او ڈاکٹر مبارک علی ءَ بوانے کہ آ کہ استیں پبلک ہسٹری ءَ عوام ءِ نظر ءَ کہ استیں چارگا ایں۔ سو اے وڑا، رسول حمزہ توف ءِ میرا داغستان، اے لہتے انچیں بیتگاں، آ سجسٹ کنگ بیتگاں، ریکمنڈ کہ اے کتاباں بوانے گوں۔ ایشاں چی علاوہ پدا سرکل اسٹڈی کہ بیتا، آ پدا اصطلاحاتانی عموماً بیتگاں۔ قوم چی اے، قومیت چی اے، کمیونزم، سوشلزم، فلانا، اے سجیں چیز اور جدلیاتی مادیات، ہسٹوریکل مٹیریلزم، اے چیاں لہتے اصطلاحانی سرا۔ نی خیر ما کدی کدی چی کنیں کہ آ مردم کہ مارا کدی کدی ہمے سرکل اسٹڈی گتا، آ وت کراچی ءَ وانگا بیتگاں، گوادر ءِ مردم بیتگاں، یا کہ دو کوئٹہ ءَ وانگا بیتگاں۔ اینو گڑا ظاہر ڈسکشن، ڈیبیٹ، بحث، ڈائیلاگ، اے سجیں چیز بیتگاں۔ سو اے وہ دگہ بحثے کہ آ مردم زی کہ آیاں چیزے ونتا نہ ونتا، مرچی پدا آ کجا آیاں، ریڈنگ ہیبٹ آیانی توکا آ نے، آیانی عقل و ہوش کجا ایں۔ تو ایشیں کہ منی ہیالا آ کلچر، اے کتاب والا ہما ظاہریں حالات بیتگاں، آ کمی گیشتر بیتا۔ انی پدا مرچی باندا مردم کتاب وانگا ہوں، چو سکا باز۔ چاری ما کجام کتاب بواناں؟ اچھا، ایشی ءَ بوان، ایشی ءَ موان۔ اے لائبریری لہتے پچ باں، لہتے بند باں۔ انی کہ وہ انچی ماحولے کہ تو مطلب چو سکا فریلی ہرچ کتاب ونت نہ کنے۔ ٹھیک ہے نا؟ سو ایشیں کہ یہ درستیں چیزانی سبب ءَ منی ہیالا، بلے پدا ہم منی ہیالا، جاوید، اے بک ریڈنگ کلچر والا جاگہ نہ جاگہ، لہتے نہ لہتے جاگہ ءَ مردماں، ورنایاں، ہمے جن زی ہم داشتا۔ اے ہستے۔ تو سر یک شوقیں گپے جا، اے ما بھی وتی ہمے، ما چونکہ اسٹوڈنٹ پولیٹکس ءِ تہا سک کم انوالو بیتگاں۔ بلے ہردیں کہ ہمے سنگت دیتگاں، شرم گپ کتگ، من نوٹ کتگ کہ H2O ءَ باید بزانتیں، اے ٹائم ءَ نوکی کیمسٹری ءِ، فزکس ءِ اسپیلنگ ءَ بزانتیں، اے بورژوا، اے مارکسزم، سوشلزم، انچیں ٹرم کہ ایشی سر چکا گوزگا آں، نہ سمجھگا انت، ایشاں گوشگا انت۔ شمئے دورا بھی شما کدی اے چیز نوٹ کتگ نا؟ شما پدا ہمے ٹرم جند پٹتا و اش توکا شتگ ئے۔ بالکل، باز دلچسپ۔ ہمے بورژوا یک لفظے است، روچ مرچی ما اے دوئیناں کنفیوز باں، نزاناں نہ بی۔ بورژوا، دگہ پرولتاریہ بلکل۔ پرولتاریہ کہ منی دپا نہ تے۔ یک کہ وا لمپن پرولتاریہ۔ اے نی بالکل تی راستاں۔ اے ٹرم ایشانا ہما مردماں کہ مارا، مطلب، ہمے سرکل اسٹڈی گتا و وانینتگاں۔ نی ما محسوس کناں شاید آیانی بھی آ بچہ انٹلیکچوئل لیول نہ بیتا، لیکن پدا بھی آیاں چارتا یار کمو ایشانا اے چی کنگ لوٹاں، وانینگ لوٹاں۔ او گیشتر چونکہ بچہ نیشنلسٹانی سیاسی قبلہ بھی پدا سوویت یونین بیتا آ ٹائم ءَ۔ آ پدا 91 ءَ خیر کولیپس بھی، بٹ یہ چی گوشاں، بورژوا سرمایہ دار، پرولتاریہ مزدور، ہما کلاس اور حساب کتاب نی سجیں۔ ما، منی ہیال ءَ نیشنلزم انچو لٹریچر نہ بیتا ادا، انچو کہ لیفٹ ءِ بیتگاں۔ انچو کہ لیفٹ ءِ کتاب بیتگاں اور یہ سجیں مردمانی کہ من نام ءَ گرگ ءَ آں، سبط حسن، ڈاکٹر فلانا فلانا، یہ وہ لیفٹ لیننگ ٹینڈنسی ایشانی آ نیمگا بیتا نا۔ سو یہ حساب ءَ یہ تی بالکل راست ایں۔ ما بھی آ ٹائم ءَ شروع شروع ءَ ہمے بورژوازی، لمپن پرولتاریہ، فلانا فلانا، اے چیزاں نا کنفیوزڈ ہوا بیتگیں۔ جی ہاں۔ اے چی آں؟ اور اے گپ بھی تی راستیں کہ H2O، آ تو شریں مثالے دا کہ H2O باید ما بزانیں گو۔ بلے منی ہیالا جاوید زانے چونیں۔ جی ہاں۔ ترا ہر دوئیں زانگ لوٹاں نا، بچا، مرچی تو بچار دنیا یا، اے جن زی ایں، انی انڈیا ءِ مثال ایں، لیٹسٹ چی کتا، کاکروچ پارٹی ایں، ایشی چی ساری نیپال ءَ، پدا بنگلہ دیش ءَ، پدا کسیں سری لنکا یا، اے تو بھی اے یک سیریز ایں، ہمیں جن زی ءَ گونے روگا ایں۔ ایشی مطلب، بچا، خیر مے بی آ ڈائریکشن لیساں، آ یا لیڈر لیساں، آ وت انچو کدرویں تحریکاں، فرسٹریٹ بیاگیں سوسائٹی جن زی درائے گئے۔ لیکن منی گوشگ ایشیں کہ پالیٹکس، پولیٹیکل سائنس، ای بچار، ای وہ علم یک مزنیں نا۔ او ای پوریں تئی سوسائٹی توکا درستاں چی برزا ہیرارکی ءَ، جاوید، کہ یکی ءَ اسٹیٹس ای مزنیں استیں، آ ہمیں پولیٹیکل سائنس ءِ گیں۔ پرچا؟ تو ایشی ءَ وان ئے، اے ہما اقتدار ءِ، اختیار ءِ علم ایں۔ جی ہاں۔ کہ ایشی ءَ تو وان ئے، آ کئے ترا برزا حاکمی، یعنی ریاست ءَ اے اختیار تو دئے عوام داں کہ آ رول بکن، آئی ءِ سرا قانون پارلیمنٹ بہ بنائینیت۔ گڑا آ کہ پولیٹکس ءَ ہما عوام یا قوم یا مردمے زانت ایں، آ کہ اودا چی ہرچ قانون سازی بی، آئی ءِ افیکٹ اور امپیکٹ پدا فٹبال ٹیمی ءِ سرا ہم کپی۔ میوزک ءِ ٹیم پرچہ چون کپی؟ آ اگاں باندا چی فیصلہ بکن فٹبال بند ایں ملک ءَ، جی۔ نی چون کنے؟ جی۔ اب کت کن آئی ءِ بادشاہی عوامی ووٹاں چی ہرچی اتکا۔ جی۔ اب جب پولیٹکس ءِ تو انفلوئنس ءَ بچار۔ جی۔ آ گوشی سائنٹیفک ٹیمپرامنٹ ءَ من دیما برا ملک ءِ توکا۔ جی۔ دیما برت کن، اگاں گوشی من نہ کنانی۔ ٹرمانی سر H2O ءِ مثال اے واسطہ دا کہ من نوٹ کتا اے گونڈو کہ نوکی مڈل اتکا، پنچ پاس کتا پرائمری ءَ۔ اے گوشے آ کدا نگرستا، ایشی سرا ہمکرگیں اے بارڈن یا بوجھ دیگ بیگا ایں۔ اے بجائے ایشیا کہ اے چیزاں شری ءِ سرا بگتے، اے وترا یک انٹلیکچوئل سرپد بے۔ جان، منی ہیال ءَ بچار، ما و ہمے اسکول ءَ وانگا اتیں، ہمے ٹرم ءَ مارا گوشگ بیگا ات نا۔ جی ہاں۔ پرچہ آ ٹائم ءَ ادا کالج نیست، دو سے سال رند پدا کالج بنت۔ یونیورسٹی نیست، اسکول والا چکی ءَ کہ آ امیچور ایں۔ جی ہاں۔ 7، 8، 9 وانگا ایں۔ آنگا 18 سال ءَ سر نہ ایں۔ آئی ءَ تو، منی وتی آئیڈیا ہمیش انت کہ آ اے سبجیکٹ ءَ اسکول ءَ جنرل ہما چیزاں کہ دنیا وانگا ایں آیاں بوانی۔ جی ہاں۔ مثال ءَ برا ایوری ڈے سائنس ایں، ہاں۔ آئی ءَ ایتھوپیا ءَ بھی ہمیں وانینگ بیگا ایں، بنگلہ دیش ءَ بھی وانینگ بیگا ایں، چائنا ءَ بھی وانینگ بیگا ایں، امریکہ ءَ، یورپ ءَ تئی کرا ہم وانینگ بی۔ جی ہاں۔ 2 plus 2 is equal to 4۔ ہاں۔ میتھس ایں، آ وہ انٹرنیشنل ایں نا، جی۔ آئی ءَ وانینگ بہ بیتیں۔ سائنس ایں، H2O formula ایں، ہائیڈروجن دو آئٹم ایں، آئٹم اور آکسیجن ایں یکی، جی۔ ایشی ءَ چی آپ بنیتیں۔ اے وہ سجیں دنیا ءَ ہمیں کار بہ بیتیں، پروون ایں ایمپیریکل ایویڈنس اگوں۔ So the point that I am making is کہ ہما چیز اے چکا داں کہ اسکول ءَ وانینگ بہ بن کہ آ سجیں دنیا ءَ وانینگ بن، یک ٹرمے گوشاں گلوبل سٹیزن۔ جی ہاں۔ نی تو کہ، بلے تو ایشی ءَ ادا ڈوگما وانینے، جی ہاں۔ تو ایشی ءَ یک لیننگے دئے کہ بھئی نا، ترا گڑا اے میٹافزکس اے وانگی ایں یا ایون پولیٹیکل نظریہ ہوں ادا وانینگ اے حد تک مبی کہ آئی ءَ تو اے کہ ہمیں ٹرم یکدم وانینے، آئی ءِ ذہن ءَ اور چیا انکلکیٹ کنے، ہمیں دا چی کسانیں دورا چی تو بچار گڑا اے درتک نہ کن پدا۔ انتہا پسند جوڑ بی سر، ما اے پورا نوٹ بالکل کتا۔ فینیٹک جوڑ بی، جی۔ او سکا باز فینیٹک جوڑ بی۔ فینیٹک نہ صرف جوڑ بی، بلکہ ایون تو نیشنلزم ءِ نیمگا ہم بروے، انتہائی کٹر نیشنلسٹ بی۔ جی ہاں۔ اے پتہ دیکھے کس ءَ حساب نہ کن، گڑا مزنیں حساب ءَ ایشی ءَ وانینگ منی ہیال ءَ اسکول ءَ ہمیں جنرل مضمون کہ سجیں دنیا ءَ وانینگ باں بہ باں۔ جی ہاں۔ اے 18 ءَ کہ یل داں، جی ہاں۔ یونیورسٹی ءَ رو یا کالج ءَ رو، ایشی ءَ نی تو مذہب بھی وانینت کنے، ایشی ءَ تو سیاست بھی وانینت کنے، ایشی ءَ بورژوا، پرولتاریہ، XYZ سجی تو وانین بچار۔ آ گڑا نی کمی میچوریں، آ چیلنج کن، سوال کن، نہ کن، چون کن، تئی گونا پدا آرگیو کن۔ اے بی بی، بلے اے لیول ءَ اسکول والیاں چون آئی من تپاک آں کہ اے پدا سجیں زند ءَ درت کت نہ کناں، گڑا آئی اثر چی؟ ما یک شوکیں کوٹیشنے منی دیما گوستگ کہ ما مذہبی مردمان انتہا پسند گوشیں، او یک حدی تک راستے بی، بلے مستریں انتہا پسند ہمائی کہ وترا لبرل گوشی۔ اے ڈنا درت نہ کن، دگرے گپاں گوش داشت نہ کنتے، و آئی وجہ ہمیش اے لگی منی چارتگیں دنیا راستیں۔ مرچیگیں باندا وتی فیمنسٹاں گندے، سکیں مطلب انتہا پسند آں، مارکسٹاں گندے انتہا پسند آں، لبرل ءِ وجہ انتہا پسند آں۔ ما سر ہمے کہ ما بی ایس او ءِ سیاست ءِ ہم کم گپ کو، بک ریڈنگ ءِ ہم گپ کو، نی ایز اے ایجوکیشنسٹ تو کہ چاگرد ءَ روئے چارے، پرائمری اسکولاں روئے، دگہ اسکولاں پروگرام ءَ روئے، ایش ہمے خاص کر پروگرام کہ بنتے، مطلب اینٹی کرپشن ءِ سرا پروگرام بیگئے یا کوئز پروگرام بیگئے، اے مئے معاشرہ ءِ تہا اسٹوڈنٹ ءِ ہما لرننگ ءَ یا ذہنی نشو نما ءَ شر کنگا ایں، یک حسابے ایشی ءِ پورا الٹا اثر بیگا ایں اسٹوڈنٹانی سرا۔ تو شما ایشاں چون گندے ہمے پروگرام ءَ کہ کنائینگ بیگا ایں؟ جاوید بچار ایشیں کہ ایجوکیشن ءِ پرپز و خیر باز، آئی ءِ سرا باز گپ بی۔ اولی جست و ایشیں کہ تعلیم ءِ پرپز چی ایں، what is the purpose of education؟ جی۔ ٹھیک ہے، بنیادی صورت ءَ ایشی ہر کا وتی معنی و انٹرپریٹیشن کا۔ تئی کرا آئی ءِ مقصد دگرے، ہاں۔ آئی ءِ کرا دگرے۔ آ گوشی ما شریں مسلمانے جوڑ کناں، جی۔ ہمے وڑا ہندو بلکہ شریں ہندوے جوڑ کناں، شریں کرسچن جوڑ کناں، اے وہ مذہبی حساب ہے۔ جی۔ یکی کہ استیں، دومی گوشی ہما پدا قوم پرستی حساب ءَ شریں امریکنے جوڑ کناں، شریں پاکستانی جوڑ کناں، شریں بنگلہ دیشی جوڑ کناں۔ چلو، جی۔ آ بھی پرپز بھی تو کت کنتے۔ بلے جنرلی اسپیکنگ دنیا ءِ توکا ایجوکیشن ءِ پرپز کہ آئی ءِ سرا بازیں اسکالر متفق آں، تئی ایجوکیشن، ہما اردو والا گوشاں سوچنے سمجھنے والا انسان پیدا بکن۔ جی۔ انچیں انسان پیدا بکن کہ آ چیزاں ٹیکن فار گرانٹڈ مزیری۔ جی۔ مثلاً ہما رینے ڈیکارٹ آ فلاسفر کہ ہر چیز ءِ سرا ڈاؤٹ بکن۔ جی۔ نی، مطلب نی ہر چیز ءَ جستیں، ہر چیز ءَ کوسچن بکن۔ آ چاہے ٹیچر گوشی، مات و پت ایون گوشنتے یا مستریں مردم گوشی، کسے گوشی۔ تو ہر چیز ءَ کریٹیکلی چارے، جست کنے، کریٹیکل تھنکر بچار، وائے وتی سوال ءَ پیدا بکن، پرچا ہرچ کارے بھی زندگی ءِ توکا ہاؤ اینڈ why. اے ضروری ہیں کہ تو جست بکنے۔ اچھا، ایشی ءَ چی علاوہ ایجوکیشن ءِ پرپز انت، ظاہر ہے سائنٹیفک ٹیمپرامنٹ آ ترا سائنسی سوچ دیما برگ کپیتیں۔ جی۔ سو، ای سجیں وجہ یعنی میں بیا میں کانٹیکسٹ توکا یکی آ چی گوشاں کریکولر ایکٹیویٹیز آں۔ ای ہمیشہ کہ تو وانینے۔ ای تئی چکے انٹلیکچوئل گروتھ ءَ دیما بانا، آئی ءِ ذہنی نشو نما یا کاں، ہمیں ترا انفارمیشن تو دے، نالج دے گئے، چکا ہمیں سبجیکٹ ءَ وانینگ ءَ۔ جی۔ ای یکے و ہمیں ای اسکولانی توکا ہمیں بھی۔ دومی نصاب ءَ وانگ ءَ، نصاب ءَ وانگ ءَ، جی۔ نصاب ءَ وانگ ءَ۔ دومی ایشیں کو کریکولر ایکٹیویٹیز آں، آیاں ہم ساری ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز گوشتگ انت، غیر نصابی سرگرمی، مرچاں گوشنت ہم نصابی سرگرمی، means they are integral part and parcel of curriculum ءِ حصہ آں گوں ہمیں نصاب ایکٹیویٹیز۔ ہمیں کتاباں کہ تو وانگ ءَ، او۔ ایشاں چی در نہ۔ او، مثلاً اسکول ءِ پرپزانی توکا اے بھی آ کہ تئی مینٹل ڈیولپمنٹ بھی بھی۔ جی۔ تئی فزیکل ڈیولپمنٹ ہم is the responsibility of school۔ جی۔ آ بھی بیتیں، تئی سوشل ڈیولپمنٹ ہم بھی بیتیں، تئی کمیونیکیشن اسکل ہم آ ڈیولپ بکنتے، تئی کانفیڈنس لیول ہم آ بوسٹ بکن، بلڈ اپ بکنتے۔ جی۔ سو، ای کار گوستگیں زمانگ ءَ، مئے دور ءَ، مثلاً جی۔ ما وتی چی ءَ ترا گوشاں کہ آ ٹائم ءَ ہمیں ماہانی سرا بزم ادب پروگرام بیتگ نا، یعنی توکا یکے شاعرے لکھتا، کوٹیشنے لکھتا، ونتا، تو ای گونڈوانا چیزیں رائٹنگ اسکل ہم آئینی ڈیولپ بیتا کمے باز، کمے باز۔ اورل اور اسپیکنگ اسکل بھی کمے ڈیولپ بیتگ ہے۔ جی۔ سو ای سجیں چیز بیتگاں۔ نی مرچی باندا ای کہ بازیں ہمیں ایکٹیویٹی کہ باں اسکولانی توکا سرگرمی، یک چیزے من نوٹس کتا، چکے وتی کریٹیویٹی نہیں، نہیں، چکے وتی ذہن ءَ چی نیائیگا ہیں۔ جی۔ چک وت نہ داں، چک آئیا روٹ حسابا وانی ہمشیا۔ جی۔ مطلب اشیا چیٹ جی پی ٹی ءَ چی یک ٹیچرے اگاں برو بلکی بدنتے تقریرے آئیا داں۔ اور گوگل ءَ چی یا کجا چی یکے سرچ کاں لکھی دنتے، چک آئیا وانیتے۔ جی۔ اود چی در کہتے آ چک ہرچی بیت آئیا وانت شو، وتی آئیے کنسپچول انڈرسٹینڈنگ نے، جی۔ وتی عقل و ہوش نے، منی یلا ای چک وت بزاں گوشگا ای چی کنگ چی من لوٹیتے۔ سر، اے جو زانے چی کو، ما یک دو انچ اینٹی کرپشن والا پروگرام شتگ تا۔ پدا ہمیں گونڈو ہم چار گیا۔ منی خیالا ما گونڈو ءَ را گوشگا ایں کہ کرپشن وڑیں ٹرمے ہستیں۔ کرپشن مطلب دزی۔ ہاں۔ اے چاگرد توکا دزی ہستیں۔ نی آ گونڈو ذہن ءَ جیڑی کہ دزی چون کنگ بی، کئے کنگ ءَ انت، کجام مردم ءَ۔ ایشی ءَ را ما مرا سوچ دے کہ اے گونڈو ءِ کار ہمیش ایں، بقول تئی گانا ٹریفک سگنل، آئی، اے بھی اسکول ءِ ذمہ داری ہے کہ ترا ٹریفک سگنل ءَ چون اوشتگی ہے، وتی مستریں مردم ءِ عزت چون کنگی ہے، اسٹیج ءَ چون آئیگی ہے۔ ایشی ءَ اے لیول ءَ ما کرپشن، ہما کہ بیوروکریسی ءِ کار ہے، ہما کنگ ءَ انت، آئی ءَ سوچ دے کہ اے راہ آں۔ انڈائریکٹلی تیلے اے چیز آئی ءِ ذہن ءَ نہ آیا۔ او ما اصل ءَ کینسر ءَ پیراسیٹامول ءِ گونا یا پیناڈول ءِ گونا علاج کنگ لوٹ کنگ لوٹ گئے۔ ما یعنی اے کرپشن والا کینسر۔ تو چی آئیڈیا نہ، نہیں، کینسر ہے، ایشی تو پیناڈول ءَ گوں چون علاج کنے؟ ایشی وہ مزنیں سرجری لوٹی۔ مطلب فرام ٹاپ ٹو باٹم۔ اے پروگرام بیوروکریسی مردم لوٹائیں، پہ ہمیں اینٹی کرپشن سرا پروگرام کنے شمارا اویئرنس دے۔ پرائمری اسکول ءَ لوٹائیں تو آ اسپیچ دے گئے۔ اصل آ بیک آف the mind ایشیں کہ بھئی چکا کسانی ءَ چی سمجھائیں کہ بھئی اے کرپشن و اے حساب کتاب ہے۔ بلے راستیں و ایشی نہ بچے دنیا ءَ کرپشن چون ختم بیتگا۔ جی۔ یا آئی سر کرپشن ٹوٹلی وہ 100% آئیڈیل سوسائٹی نے کہ اود ختم ہے، لیکن اود دو سئے طریقے ہیں کیا کننتے۔ یکی وہ ایشی رول آف لا آ ملکانی توکا کہ بی نا، جی۔ یکی کرپٹیں گڑا آ قانون ءِ حساب ءِ توکا کہتے ہیں، گرفتار کہتے ہیں اور آ ہما کہ ہرچی لا آف the land ہے، آئینی مطابق آئی سزا دیگ بی۔ جی۔ ٹھیک ہے، سمپل is that. آئی توکا آ ریگارڈلیس آف آ کائیں آئی حیثیت کائیں۔ جی۔ یکی، یعنی قانون ہمینچو سخت کتگا۔ دومی پدا ایشیں کہ وانگ، تربیت، سر، ای ہم چیزانی توکا ہستیں۔ یعنی جاپان وڑے ملکی توکا کسانی ءَ چی چکا اخلاق، تمیز، موریلٹی، ایتھکس، صفائی، دمکانہ، کرپشن، ہرابیں چیز۔ آ یک کتاب وانینگ ءِ ہمراہی ءَ، لیکن آ لوگانی توکا پریکٹس ءَ مات و پت اگاں گوشی دروگ مہ بند، گڑا وت نہ بندی۔ ٹھیک ہے نا، اے دروازگ ءَ کہ ٹکگ ءَ آ چوشیں نہ گوشی کہ اودا بگوش کہ پت ادا نہ۔ ٹھیک ہے، پتا گوشت پت ادا نہ۔ پتا گوشت پت ادا۔ نہیں، مطلب ایش کہ ما کرپشن ءَ اے وڑا ختم کنگ ءَ، اے وت سوال چونائی ءَ کہ اے پدا ما کدی گنے 10 سال ہمشی ءَ ما کنگا ایں۔ جی۔ اسکولانی توکا، کالجاں، یونیورسٹیانی توکا ما کنگا ایں۔ جی۔ کہ اے وڑے اینٹی کرپشن پروگرام کنے، ٹھیک ہے نا۔ سو ایشی ءَ چی نی کرپشن ءِ ختم چنچو اتک کہ سروے کنگ لوٹی، ریسرچ کوئسچن ہے جاوید، جی۔ کہ اے نشانی نتیجہ ہے، have we been able کہ ما کرپشن کم کتا یا نہ کتا، اے راست ہاں، اے بالکل۔ مطلب ما ایرا منی نزاں گونڈو ءَ را ما آئیڈیا دے گئے کہ اے وڑیں لفظے ہستے، اے لفظ سر کئے کئے عمل کنگ ءَ، چون بیگ ءَ، ءُ گونڈو بھی دلا جیڑی، مطلب ما میڈیکل ٹیسٹ سر گونڈو ءَ تیاری ءَ گنداں یا کمیشن ءِ تیاری ءَ گنداں، ہمے گونڈو نشتہ 10 10 سال ءَ یا 5 5 سال ءَ نشتہ دری شاری ءَ بزگیں، ورگ ءَ نیستیں۔ اے ہمدا چی ہمینچو کوشش کنگ ءَ کہ منا اے نظام ہمینچو گرادگ ءَ، من بھی یک روچے درکاں اے نظام ءَ را ہمینچو گراداں۔ اے ہم پروسیس ءَ روگ ءَ نا کہ منا نظام تکلیف دئیگ ءَ، تانا یک پوسٹ ءِ واسطہ، یک جاگے سر بیگ ءِ واسطہ، من بھی آ جاگے سر باں نظام ءَ بیراں گرنت۔ تو سر جاپان ءِ مثال داتگ، مرچاں لاتے وہدے چونکہ سوشل میڈیا دار ہیں، و ما یک اشارہ بھی نشتگیں گندے، و سوشل میڈیا شمئے ڈن ءَ روگ ءَ، خاص کر ہر سال ءَ ٹور وغیرہ، ما ترکی ءَ، آذربائیجان، من کلاں چائنا ءَ ہم دیستگا۔ اے آئیڈیا چون آتک، چون کنگ ءَ اتاں؟ مطلب شما اے دور ءِ تہا ہر کس مہنگائی، گران پروشی، ایشانی بارے ءَ گپ کنگ ءَ، شما ٹک ٹاک ٹور جنگ ءَ اتاں۔ ہاں، ما اولی سرا کہ 2021 ءَ منی ہیال ءَ ترکی ءَ شتگ اتیں، استنبول ءَ اتیں۔ جی ہاں۔ منی ایجوکیشن آفیسر کوئٹہ ءَ چی منا ٹیکسٹ کنگا، یار وہاب صاحب تو شتگ ئے چتو اودا؟ ہاں۔ اے ترا ایجوکیشن ءَ را داتا اودا، نا سیمینار بیگا یا چیزے؟ جی ہاں۔ من گو واجہ منی، اے ما ہمے وتی تنخواہ چی سیونگ کنیں۔ جی ہاں۔ اور ہمے حساب ءَ ما اتکگیں۔ شما و نہ کنے۔ جی ہاں۔ شما و مگو، ہرچ زرے شما را رسی یا وہ شما جاگہ کنے یا گاڑی کنے یا دگہ حساب کتاب کنے۔ جی ہاں۔ ما اصلا ایشی بیک گراؤنڈ چوشا، اے بالکل صحیح تو گوشگا ہے۔ اے دور ءَ کہ انچو اینگزائٹی سوسائٹی ءِ توکا، انچو مطلب مئے اسپیشلی سوسائٹی کہ سکا سفوکیشن ایشی توکا ہستیں۔ جی۔ گڑا 2000، منی ہیال 21 ءَ شاید، 2021 ءَ من نشتگ اتیں آفیس ءَ انچو فارغیں ٹائم یا سیا چی رند۔ گڑا مئے سنگت ما سئے چار کم خیالیں سنگت اتیں، ایجوکیشن آفیسر، گزٹڈ آفیسر۔ جی۔ گڑا مئے ہمے یکے آئیڈیا فلوٹ کو کہ یار پرچا ما و ادا ما کمو ڈنا ہر سال دگہ نہ یک رندے ڈنا ڈنی ملکی مردم بچاری کمو، گڑا مارا وش لگے آئیڈیا۔ ما چارے یار مستریں چیز وہ ایشیں کہ نی تو دو چیزاں، یکے فارن وزٹانی، اے بی بی کہ ترا ہم خیالیں سنگت جاوید لوٹیتے، منی وتی نظام، پرچہ ترا ہم خیال کہ نہ بی نا، اے سفر سکا ورسٹ بی، اذیت ناک سفر، مطلب انٹرٹیننگ نہ بی۔ تئی پرپس چاہے ہرچی ہیں، علم سکگیں، انٹرٹین بیگیں، ریکریئیشن ہے، what ever تئی پرپس ہے، آ سکا خراب بی۔ اگاں ہمیں ہمراہ تئی روم شیئر کنگا ہیں ترا گوں، ہمیں کہ فلائٹ تئی ہمراہ یا نشتہ، اے گندے تئی ہم خیال، ہم خیال، بچے سجے مردم 100% ہم خیال نہ باں، بلے تو ہما سنگت وتی ہمراہ یا برے گوں کہ آئی تئی انڈرسٹینڈنگ ہستیں۔ گڑا میں اولی ٹرپ ہم ہمیں سال پدا کو۔ مطلب ما تنکہ چی وتی لاتے زر چاریں نا جمع کو، اسٹل ما کنگا ہیں۔ اے پنچمی، ششمی سال ہیں شاید۔ او میں انی بھی پلان ہستیں کہ ما ہر سال آخری ماہ یعنی توکا 10، 15 روچا کوشش کنیں کہ برویں۔ اینی how. سو ما ہمیں میں وتی پلان ہے، ہمیں سنگتانی اور بالکل پیورلی، پچا ما انچو زانیں کہ نی میں ہمیں، ما سروس ہمینچو میں ہستیں، وہ میں سیلری ہمینچو کہ ما چیزیں سیونگ کت کنیں اور شت کنیں۔ اے بچے باز مردم پرچہ نی ٹور جنے۔ There could be so many reasons. یکی وشیں تو انٹرٹینمنٹ ہے، واسطہ ہمیں ساری کو اے ماحول چی 10، 15 روچ تو یار، اے ہیکٹک ٹائم ہے۔ اے چی چی من کمو سالے 15 روچ ڈنا با۔ کمو من بس من ادا آپ لینے فلانا لاتے مردم ہمیں نوچی ما ایسا چی درکایا۔ بٹ منی پرپز اے نہ کہ آپ لینے چی ما درکایا۔ تو اود بچہ من وتی گپا جناں، من لکھتاں بھی، من رواں کایاں اشانی سرا لکھاں۔ جی ہو۔ من صرف اے نہ لکھاں جاوید کہ من what I saw، جی ہو۔ میں نے کیا دیکھا، من چی دیت، ہاں۔ بلکہ منی کوشش ہمیں ریفلیکشن سرا بھی، ہاں۔ کہ من آ چاگردا چی چی دربرتا، جی ہو۔ چی سکگایاں، آئیے پولیٹیکل نظام ءَ چی، جی ہو۔ آئیے اکنامک نظام ءَ چی، آئیے سماجی چاگرد نظام ءَ چی۔ ویلیوز ہمشانی سرا بھی تئی چیز کا ہے۔ یس، یس، یس۔ من چاراں کہ آئینی سوشل ویلیوز چون آں، مئے چون آں۔ جی ہاں۔ ٹھیک ہے، کجا فلو، where does the problem lie؟ مسئلہ کجا ہیں؟ جی ہاں۔ مئے سوسائٹی توک ءَ۔ مسئلہ برے من ترا دو سا انٹرسٹنگ اسٹوری دے۔ جی ہاں۔ ما، مثلاً ترکی بارے اے گپ گوشگ بی کہ بھئی طیب اردگان اتکا سکیں بہترین ادا وہی، یعنی مذہبی و اسلامی حساب کتاب ہے۔ جی ہاں۔ تو برو اودا سٹی سینٹر ءَ، جی۔ استنبول ءَ، آئی مستریں شہر ہیں، ایشیا اور یورپ ءَ ہیں، جی۔ دوئین ہیں۔ ون آف the best cities, زبردست ہیں، مطلب ہما سلطنت عثمانی ءِ دور ءَ، گلاٹا ٹاور، ڈمکانا صوفیہ، آیا صوفیہ، اے دروک ءَ وزٹ کنے شانا، ترا اے براں ہمانگو پشتا۔ لیکن تو سٹی سینٹر ءَ تو بیا، اے مردم 500 سال ساریگیں دور ءَ نہ ایں۔ جی۔ اے انی 2026 ءَ نشتہ۔ اے استقلال اسٹریٹ ءَ، جی۔ ایشی فارنراں، ٹورسٹاں چی پر ایں۔ ادا ترا بالکل لٹرلی ترا گوشگیں، ترا پردہ والا، برقع والا بھی رسی، ادا ترا اسکرٹ والا بھی رسی۔ جی۔ ادا مسیت ہمدا ایں، آئی پشتا بار ایں، اے بانگ دئیگا ایں، گوں اودا پشتا بار ایں، بھی آئی چلگا ایں۔ جی۔ اے انڈیویجول فریڈم ءِ سرا، آئینی سرا، آئینی آئی ایشو نہ ایں۔ بچا آئی یکے وہ ٹورزم گیش کنگی۔ مطلب مئے کرا ڈرامہ چی ہمیں ثابت کنگ بیتا کہ اے ارطغرل غازی قوم ہے۔ ارطغرل غازی قوم ہے، ہاں۔ جہان توکا بارے وتی ہمیں چی اسلامک آئیڈیالوجی آ رہا۔ اودا اے وڑے حقیقت نے۔ No, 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 there is no such thing. اچھا، دومی، ہاں، مردم، بچا آئی وہ لیننگ ہما نیمگا ہیں، برگا ہیں، لیکن جنرلی ما کہ ٹیکسی ڈرائیور ہاں، ہوٹل والے ہاں، چی ہم گپ جتا، سیکولر ٹائپ مردم ہاں۔ آ چو کوئی فینیٹک نہ آں، ٹرکشانی گپ آں۔ اینی ہاؤ، دومی ترا ما دگہ گوشاں، ما دگہ یک وشیں ترا پدا چی ہمیں کریٹیکل ایونٹانی ترا ما گپ آیاں۔ ما شتیں آذربائیجان ءَ، جی۔ باکو ءَ۔ اے one of the best cities انی توکا ایں۔ اے بھی ترا یورپ ءِ وائب گندگا کئیت۔ جی۔ کسانیں ایشی انچوکیں خرچہ و حساب کتابی نہیں، اے سینٹرل ایشیا ہے، سوویت یونین چی سستگیں ملک ہے۔ بٹ باکو ایشانا انچو ڈیولپ کتا۔ اچھا، the moment ما اودا رستیں، گڑا گائیڈ ءَ مارا، مئے گائیڈ، ما ادا چون کنیں، ٹریول ایجنسی ہیں، ما آئی ءَ، آ گوشی بھئی 3 لکھاں چاراں ہرچیاں آئیں تو جمع دے۔ جی۔ گڑا آیاں تو جمع دے، آ تی پورا سائے ٹیم ءِ ورگ، صحبت را زیری با، پورا سٹی ٹور کنائینی، کوہنیں جاگہاں با، میوزیماں با، چیاں با، گڑا شپا کاری ترا یل دتی ہوٹل کمرے۔ اچھا، ما اودا رستیں باکو ایئرپورٹ ءَ، اے گائیڈ ہمیں مائک ءَ گون بس ءِ توکا مارا گپائیں۔ مارا گوشی، یار، شما پاکستان، you people are coming from Pakistan. Pakistan is an Islamic country، صحیح ہے؟ سو، شما اسلامک کنٹری ہے، او بلے ما ہوں اسلامک چلو ہستیں۔ نی، ویسے اولی گپا گوشگائیں، آذربائیجان ما بھی اسلامی ملک ہیں۔ بٹ ما چی نہیں، ما سیکولر ملک ہیں۔ جی ہاں۔ ما سر، ایشی کو مو بے بخش۔ یس، یس، یس۔ سر جوالے۔ جی ہاں۔ جی ہاں۔ نی گوشگا ہے، گوشی ما اے گپا شمارا کلیئر کٹ گوشیں، شما پرچا انچی سوسائٹی اچی پیدا کہ چونائی ادا شما مذہب، فرقہ اور اے وڑیں گپ رپ شما پدا کنے۔ جی۔ نو، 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 نو۔ ما ریپبلک آف آذربائیجان ہیں، جی۔ اسلامک ریپبلک آف آذربائیجان نہیں۔ شما کائنڈلی ایشی بیک آف the mind بکنے، ادے ماحول کمو اوپن ماحول ہے۔ جی۔ ادا چو شمے حساب کتاب نہیں، کائنڈلی میں دست بستہ چی ہمیں چی وتی وڑیں ہما نارمز و آئیڈیاز ہستاں، اے ہفتگی دہیں روچاں ادا ایشانا چی مکنے۔ جی۔ کمو ادا شما اوپننس گندے، اے کمو سیکولر براڈ مائنڈ ہے۔ سو آ یعنی آ یہ زانیں کہ کجا چی آئے گئے، بلکہ یہ نہیں، بیت کا بھی ادا یکی را یعنی جنے آدمی گندی، آئی را چیز۔ او، یہ وڑے ماحول توکا چیزیں بکن۔ اچھا۔ نو، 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 thank you. ایشی چی علاوہ دگہ من ترا یک و دو انگا دگہ قصہ گوشاں، بس مختصراً ایشی۔ جی۔ ما شتیں ملائیشیا یا۔ جی۔ ملائیشیا یا یک شہرے یا پنانگ۔ ادا کہ ما شتیں، ما کوالالمپور بھی شتیں ملائیشیا یا۔ اچھا، ملائیشیا یا کہ ما شتیں پنانگا، گڑا ایشا مارا they took us to a place, fisherman جاگہ ایشا مارا بو۔ جی۔ گوشی، اے ہما جاگہ ہیں کہ ادا چائنا یا چی 200 سال ساری چائنے، چائنیز اتکگا ہمدا۔ اے فشر کالونی بیتا۔ ایشاں ادا فشنگ کتا۔ جی۔ ٹھیک ہے، چائنیز ہاں، 200 سال ساری اتکگا مائیگریٹ کتگا ادا پنانگا۔ جی۔ اور ایشاں فشنگ کتا۔ اچھا، پدا فشنگ کہ کتا، گڑا over the period of time ایشاں اے کتا کہ وانگ زانگ کمو بزنس نیمگا اے شتگاں۔ ایشاں اے جاگہ یل داتا۔ انی آودا ترا چائنیز گندگا نہ۔ جی۔ اے کجا شفٹ بیتگاں؟ کوالالمپور ءَ۔ کوالالمپور ءَ شفٹ بیتگاں۔ آ گوشی انی چائنا ءِ توکا، بس چی، ملیشیا ءِ توکا، ملیشیا ءِ ٹوٹل آبادی ءِ 60 ٹو 65% ملائے ہمیں مسلمان کہ مہاتیر محمد والا ایشانی مردم۔ جی۔ اور اے چونکہ اودا ڈیموکریسی ہے، الیکشن بھی اکثریت ہمیشانی بھی، اے کائیں حاکمی کنا۔ جی۔ لیکن اے لو پروفائل کار ہیں جاوید۔ جی۔ اے ٹیکسی کنا، کسان کسانیں ہوٹل دابا شابا ہمیں وڑیں کار کنا۔ اچھا، 20% ملیشیا ءِ چائنیز ہاں۔ جی۔ اے ہمیں چائنیز ہاں کہ 200 سال ساری ایشانی پت و پیروک اتکگاں۔ ایشانی چک و پساندگ مرچی چی کنگا آیاں؟ جی۔ اے ملیشیا ءِ بزنس ٹائیکون، امپورٹ ایکسپورٹ ءِ کار ہمیں کنگا آیاں۔ جی۔ They have nothing to do with the politics. جی۔ سیاست آ وڑا نہ کناں۔ ہاں۔ اور اے ٹوٹل بزنس کمیونٹی ہمیں چائنیز ہیں۔ سیمی کہ اودے کمیونٹی آ انڈین آ، آ 10% آ، یہ آئی پاپولیشن ہے ملیشیا ہے۔ جی۔ اے پتہ چی کناں؟ اے ٹیکنالوجی، I T ایشاں گونے۔ جی ہاں۔ اور سروس سیکٹر گونے، ہوٹلنگ گون اور اے ٹریولنگ گون، I T گون، اے ہمیں وڑیں حساب کتاب کننتے، ٹھیک ہے؟ جی ہاں۔ سو نی تو بلے یک مستریں چیزے تو بچار، اے نی ملٹی نیشنل اسٹیٹ ہے نا، جی ہاں۔ ملٹی کلچرل، ملٹی لینگول ملیشیا ملک ہے۔ نی تو بچار چون چیز منیج کتگاں۔ کس سر اے چیز سر اعتراض نہیں کہ بھئی پلانی بارہ روگا ہیں یا پلان جاگہ نو، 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 بالکل ہچ نہیں۔ ادا مطلب درستیں رائٹ آئینی ایکول داتگاں۔ جی۔ ہر کا مذہبی آ، ادا رو، اودا رو، مندر رو، کجا رو تیں۔ سو اے وڑیں حسابے ما پدا یاد ہے، ما کوالالمپور کہ شتیں، گڑا پدا ہائی لینڈ یکے گوشاں برزا، ایشانی کیسینو ہے، اسے سکے مزنیں کیسینو، ما صرف چارگا شتیں کہ چون ہے۔ جی۔ کیسینو ما ہمیں فلمانی توکا دیتگاں کہ نشتگاں ہمیں جوا موا کناں۔ سو ادا اکثریت کماشیں ریٹائرڈیں چائنیز نشتگاں۔ جی۔ ٹھیک ہے نا، اے وتی اسپیئر ٹائم ہمیں کیسینو چی کنگا ہے۔ آ خیر اکثریت مسلمانانی حساب کتاب ہے، لیکن آئی ایشانا اے کہ کیسینو لیب کنا، اے گوشتا یار، let them play. ہاں۔ اے لیب کننتے۔ مطلب ملیشیا سر مئے ذہن انگا کم دگہ چیزے کہتے ہیں، دبئی مثال ہے۔ ہاں۔ مطلب مئے مردم دبئی و عربانا سکیں مسلمان سرپد بانا۔ سکیں مسلمان آئی ہر کسر آئی اسپیس داتا۔ داتا۔ اچھا، پتہ چائنا ما شتیں جاوید۔ چائنا حسابا اے گندے ما شما گندے، یعنی امریکہ چائنا رائیولری ہستیں سک باز نا۔ جی۔ یہ تو کہے شک نہیں۔ آئی جی ڈی پی کوئی 30، 31 ٹریلین ڈالر ہے امریکہ ہے۔ جی۔ ایشی 19 ٹریلین ڈالر نزدیک آئیں، مطلب دومی جی ڈی پی حسابا مستریں ملک ہیں چائنا۔ جی۔ پلس کہ ہستیں، آ وتی اکانومی ایکسپورٹ سپورٹ ہمیچو کنگا ہیں، آئی مارکیٹ گوستگیں 40 سال ءَ آئی ءَ 80 کروڑ مردم چہ پاورٹی ءَ کشتہ، بلائیں انسانی میریکلے کتہ چائنیز ءَ، اینی how. جی۔ لیکن یک چیزے ما چارتا، کجام چیزیں کہ ادا چائنا اور امریکہ ءِ کامنلٹی، کامن، مطلب آ یکیں پیج سرا آیاں۔ جی۔ I T ءَ اے یکیں پیج سرا آیاں۔ اچھا، جی۔ پتہ چائنا ءِ توکا ریچول مذہب ءِ مانند اے ہچ وڑیں تو نہ گندے، ہاں؟ جی۔ اے ہچ نہیں، پرچا کنفیوشس ءِ چک و اولاد ہاں۔ جی۔ کنفیوشس ءِ توکا آ وڑیں حساب کتابی ابراہمک ریلیجن ءِ مائگ ءِ وڑیں چیزے نہیں۔ نہیں استے۔ نہیں آ وا، اچھا، آئینی پیورلی چائنیز آنی بزنس، کاروبار، محنت، ہمیں چیزاں ہمینچو، اچھا، سائنٹیفک ٹیمپرامنٹ پدا، سائنٹیفک حساب کتاب توکا سوشل سائنس پدا انچو نہیں جاوید اودا۔ اچھا۔ او سوشل سائنس چونکہ ڈیموکریٹک ملک ہی نہیں۔ جی ہاں۔ اودا یک پارٹی سسٹم کمیونسٹانی گے، بٹ آئینی سجیں توجہ ریسرچ، ایدانی امریکہ ءِ گونا بچا کمپیٹ کنگا ہیں چون ٹیکنالوجی ہیں، اے آئی ہیں، تو اودا گندے روبوٹ ہیں، ہمیں ہوٹلاں کار ہیں، ادا کار ہیں، اودا کار ہیں۔ تو ایشانی رائیولری وتی جاگہ ءَ، لیکن I T ءَ یکیں مقابلہ ہیں ایشانی، جی۔ سائنٹیفک ریسرچ ءَ یکیں مقابلہ ہیں، ہیومن ڈیولپمنٹ ءَ، ہیومن ریسورس ڈیولپمنٹ ءَ ادا مقابلہ کنگا ہیں۔ جی۔ سو اے انچیں لیسن لرنڈ آں کہ دنیا ءِ درستیں قوم اور ریاست اشاں چی سکت کت کناں کہ یار، ہرچی بہ بی بلے اے چیزانی سرا مارا ٹیکنالوجی سرا مارا دیما روگی ہے۔ دیما روگی ہے۔ اچھا، ما دگہ چیز سر، اے ترا چیز زانگا تھا، مطلب، اودے کلچر زانگ، اودے سوشل نارمز آنی زانگ، آ قوم ترقی چون کتا، اے ڈن ءِ ایکسپوژر شمارا داتا۔ اے مئے کرا یک سرٹن ایج کہتے مردمانی، یا ہمیں سمجھاں کہ ڈن ءَ روگ، ٹور کنگ، مطلب، ایشی مطلب اے نہیں کہ من ترا سر کماش سمجھ گیا۔ ما بالکل نزدیک ءَ رسگا یاں۔ یس، ہو۔ مئے کرا اے بچکی یا آوارہ گردی، مطلب من مرچی اگر ڈنا برواں، مپتا ڈنا شتگاں، منا کار نیست ہے۔ یس۔ ہمیں گوشگ بھی فضول خرچے، اے فلانی۔ گڑا اے شمارا معاشرے توکا، شما اے وڑے سرکلاں چہ در اتکے یا اے وڑے گپ نہ اشکنے؟ کہ روگ ءَ آوارہ گردی۔ بالکل راستیں، بالکل راستیں۔ ما تھائی لینڈ ہم شتگیں۔ جی ہاں۔ ملیشیا، تھائی لینڈ یکے مئے ٹرپ ءَ نا، 2 سال، 3 سال ساری۔ جی ہاں۔ تو ادا بازیں بچا آو، آئی نام ہی انچیں۔ تھائی لینڈ کہ بھئی تھائی لینڈ ءَ وتی پرپس چی ہے؟ حالانکہ تھائی لینڈ ءَ ترا معلوم بھی جاویں، دا اودا ما بنکاک ءَ داشتہ بیتا، پتایا بیتگیں۔ اے بنکاک ءِ توکا شرتریں بازیں، مطلب، میڈیکل ءِ حساب ءَ، جی۔ ہاسپٹل شرترین کہ دنیا ءِ مردم ہم کایاں، سستیاں اور شریں کوالٹی ءِ اودا ہستیں۔ جی۔ ہم دے ما بلوچستان ءِ یک دو مردم دیتا کماش کہ ہمودا وتی علاج کنائینگ ءَ تا۔ اینی ہاؤ۔ سو، ذہن ءَ وہ ہمیشہ یار، اے وہ ینگانی کار ہے۔ جی۔ نوجوان رواں یار، اودا چاراں اور یہ حساب کتاب، بلے منی خیال ءَ، ما ہمینچو انگت بچے بازیں ما ملک ءَ نہ شتگیں، خیر ما ہمے لاتے ہرچی کہ دیتا، بلے منی خیال ءَ ٹورسٹاں تو چارے نا، جی۔ دنیا ءِ ٹورسٹ ریگارڈلیس آف ایج ایگا، جی۔ ریگارڈلیس آف جینڈر، آ ہر کس ٹورزم کنتے۔ مطلب، جی۔ من کالی امریکہ و یورپ ءِ گپاں نہ، افریقن ہر عمر ءِ مردم تو چنا ہما کہ کمو شت کھاتا پیتا ہے، بقول اردو والے، یعنی کھاتا پیتا ہے، چی علاوہ کم آیا، کمی مطلب آئی ءَ اگاں چیزے بھی فنانشلی کمو شریں تو آ روتے۔ ایشی توکا ایج ویج نہیں۔ ہاں، آ گپ وہ ہستیں۔ ڈنا تو روے ٹوری ءَ، مثلاً مثال ءَ ابرا من ترا وشاں۔ اولی سرا ما کہ ترکیہ شتگ تے من ترا ساری ءَ دا۔ ایدے یکے ٹیکسٹ کو، یار، اے نی بچار ایجوکیشن افسر بلائیں ادا۔ ایشاں ضرور کہ ہستیں گڑبڑے کتا، اے شتگاں ترکیہ کئے رو۔ جی۔ اے پاکستانی ٹور ءَ مردم شت نہ کن۔ سو اے کمنٹ کایاں۔ جی ہاں۔ ما نی مئے، بالکل مئے اے ذہن ءَ کہ ما ہر ٹوری برو بگندے مردم کمنٹ و کنن، بچے یکی و اشیں کہ مئے کرا ٹورزم والا کلچر نہیں۔ نیست ہے۔ مئے کرا ٹورزم ہمشیں تو روگا یا اودا انٹرٹینمنٹ، وشنودی اور آ پرپز واسطہ روگا۔ جی، بلکہ انفارمل ورڈ ہے، آئی اچھی ہو جانتے۔ ہاؤ، یس، ایگزیکٹلی۔ جی۔ نی اشیں کہ بلے ما ہمیں کہ مردم رویں، ما زانیں بچے تو اودا گندے، اودا کلچر گندے، سجیں چیزاں گندے۔ تو کسینو روے ہم چارے، تو گندے دا بان بھی ہستاں، تو اودا، اچھا، ترکیہ، آیا صوفیہ ہم شتگیں، آیا دیم پدا بلو ماسک شاید منی یلا، اودا ہم شتا، تو ریلیجس جاگہ ہم روے چار، تو ٹورزم، تئی پرپس چی ہیں ٹورزم ہے؟ جی۔ آئی انٹرٹینمنٹ ءِ ہمراہ ہمراہی ءَ تئی پرپس اگاں سکگیں، جی ہاں۔ زانگیں، کلچرانی موازنہ کنگیں، جی ہاں۔ کمپیریزن کنگیں سوسائٹیانی، اور اے زانگی ہیں کہ آ کجائیں، ما کجائیں، پرچا مسئلہ کجائیں، تو اے منی ہیالا بہترین ہے۔ اچھا، دگہ من چیزے جاوید محسوس کتا۔ جی ہاں۔ تو ٹور کہ کنے نا، ترا مردم ملاں نا، ترا انچو گندگ کئیت انت کہ یار، اے انسان چاہے افریقنے بہ بی، ایشینے بہ بی، یورپین، امریکن، ایشانی فیلنگز، جذبات، ہاں، مارشت یک وڑایاں۔ جی ہاں۔ تو یک لفٹی ءَ اسٹک بہ بے، درستانی احساسات چون با یار، اے چی بیت مزہ مارا گو۔ جی ہاں۔ اچھا، ہوٹلے توکا تئی مسئلہ بی، درو یک وڑا، مطلب، تو اسٹرینجرانی گونا گپ بجاں۔ جی۔ یک مزنیں وشیں چیزے منا ہمیں مزاق ہے جی۔ کہ ما کہ ٹور رہیں گڑا اسٹرینجر ہرچی ہستا نا، اے، ما، تو بازاراں، ہوٹلاں یا ایئرپورٹ ءَ لاؤنج ءَ تو نشتگے۔ جی۔ مطلب ما اے وڑ سک کناں، ما جست و پرس باز کناں نا۔ جی۔ کجا نشتاں افریقن ءَ جست کنیں کجا ہے، چی ہے، فلانا ہے۔ سو منی، I try to learn، آئی ءَ چی ایون سکے کوشش کناں، آئی ءَ چی سکے کوشش کناں، منی وتی کوشش ہے۔ سو، ای پدا بہترین چیز ترا انچو محسوس بی کہ انسان جند بنی آدم۔ جی ہاں۔ ای وت یکے چونائیا۔ جی ہاں۔ ایشی تو، وشی، غم، فیلنگز، درستیں حساب کتاب توکا، پدا دگہ چیزے بھی تو محسوس کنے۔ کہ ما یک مخصوصیں ٹائم اور اسپیس یا پیدا بیتگیں، باندا پدا نہ بئیں۔ جی۔ ٹھیک ہے، انچو زی نہ بیتگیں، ہمیں وڑا دیمترا بھی نہ بئیں۔ اے ٹائم اسپیس توکا 60، 70، 80 سال، ہر چی کہ ایوریج عمر انسان بی۔ جی۔ تو ایشی سرا سکا باز ما، مطلب، ترا باریں چی سرپد بئیں۔ جی۔ پدا نی تو بچار، اے یونیورس بچار نا، بچار تو کہ وانے تو زانے نا، اے اے فزسسٹ گوشاں یا فلکیات ماہر، تو چی ئے بقول کارل ساگن ءَ یک بلو ڈاٹ ئے۔ جی۔ ٹھیک ہے نا؟ اے اربانی کربانی کہکشاں اور چیانی توکا، جی۔ ستارہ سیارانی توکا تئی حیثیت کجا ایں؟ ٹھیک ہے نا؟ بلے ما مزن آں۔ نی ترا اے ٹوراں گوں تئی انچو ذہن براڈن بی، تو ہر کسی گونا کہ گندے، بلے تو پدا اے بھی مارے کہ یار منی سوسائٹی، منی چاگرد، آئی ایشوز وتی جاگہ ءَ استاں۔ تو کتاب بھی وانے، وتارا وتی سوسائٹی ءَ زانے، وتی چاگرد ءَ تو ٹور کنے ہم وتارا سرپد بئے۔ کتاب لبزانی دروشم ءَ ترا بارت، اے ادا تو اے فرسٹ ہینڈ ایکسپیرینس تو کنے ایشیا، جی۔ بالکل راست۔ او اے دور ءَ سر انی اگاں چارگ ءَ یوتھانی تہا خاص کر ہمشی کہ ما جنریشن زی گوشیں مرچی باندا اے ٹائم اتکا، آنی چی سجیسٹ کنے لاتے، مطلب کتابانی حوالہ ءَ، وانگی ریڈنگ کلچر ءِ حوالہ ءَ بھی، او ہمے کہ ٹورزم ءِ لاتے سجیشن آیا انچیں بدے کہ آ تئی اے حد تک انی زندگی ایکسپیرینس ءَ۔ یار، یک گپے و ایشی نا، من یک گپے سرا جاوید، ہمیچو من کہ دیما شتگاں شروع ہما سیاست والا اسٹوڈنٹ پالیٹکس، جی۔ پدا کہ استیں دیما اتکگے، پدا ایجوکیشن، کیریئر، ٹور، اے سجیں حساب کتاب انت۔ تو یک چیزے من اے نتیجہ سر بیتگا، یکے وہ ہمے کہ تو جہلا چی ہمے، تو ظاہر ہے ہما جاگہ پیدا بے، آ زبان، آ کلچر، آ زمین آ ترا دوست بی۔ اے یک نیچرل چیزے۔ ایشی توکا ہچ دو رائے نہیں۔ لیکن over the period of time ہمیچو تی توکا میچورٹی گیشتر بیان بی۔ جی۔ تو دنیا ءَ سرپد بئیگ ءِ کوشش کنے، دگہ سماجاں، دگہ سوسائٹی ءَ سرپد بئیگ ءِ کوشش کنے، گڑا تو تی کمک ءَ تو براڈ مائنڈڈ بئے، تو اے کنے کہ بھئی، من کہ منی سیاسی، سماجی، ہرچی کہ نظریہ ایں، جی۔ آ ایبسولوٹ ٹروتھ نہ ایں۔ آ حتمی سچائی نہ ایں۔ جی۔ بالکل من ایشی سرا بلیو کناں، آ سچائی راستی بیت کت کن، جی۔ بٹ تو گوشے that is absolute truth، ایشی چی ختم ہے نی۔ جی۔ اے چوش نہ ایں سر، آ چاہے سیاسی نظریہ بہ بی، آ چاہے سماجی، مطلب زی 2-2.5 ہزار سال ساری ایتھنز ءَ کہ دنیا ءِ اولی ڈیموکریسی، ڈیموکریٹک شہر آئی ءَ تو گوشت کنے، بلے آ اودا غلام ءَ ووٹ ءِ حق نہ بیتا، جنین ءَ نہ بیتا۔ جی۔ ٹھیک ہے، مرچی اے حق بازیں ملکاں داتگاں۔ جی۔ آ ٹیم ءَ سوشل نارمز ہمے بیتگاں، آ ٹیم ءَ موریلٹی ہمے بیتا، آ ٹیم ءَ قانون ہمے بیتا۔ جی۔ ایون آئی ءَ چی رند بھی جنینانی حق، مرچی گچی 1000 سال ساری جنینانی حساب کتاب کجا بیتا؟ جی۔ آ لوگ تک محدود بیتگاں، آئینی دگہ سیاسی، معاشی، فلانا فلانا آئینی ہچ نہ بیتا۔ لائک وائز، مائنارٹیز آنی ہمے وڑا غلامی حساب کتاب بیتا، بلے مرچی اے وہ سکیں جرمے غلامی ءَ تو جی۔ زانے ایشی ایز اے ہول، اے کیا کتا، اے انسان ءِ کلیکٹیو وزڈم ءَ، کلیکٹیو کانشیسنس، شعور ءَ، اجتماعی شعور۔ جی۔ آ کلی یک قومی ءِ نہ کہ یورپ ءِ بیتا یا صرف مسلمان ءِ بیتا یا صرف بلوچ ءِ بیتا، اے پورے انسان ءِ کلیکٹیو وزڈم ءَ ادا اتکا ترا داتا کہ تو غلط بیت کت کنے۔ مرچی ہیومن رائٹس ہستاں، مرچی ڈیموکریسی شرتریں، چلو، چی ایں، سیاسی نظام ایں، بٹ ڈیموکریسی تو کبھی فلاو ہستاں۔ مثلاً اکثریت نظام ایں، what about آپ کہ ہمایا ووٹ سرکار نہیں، جی۔ ہمایا کہ مودی صاحب ووٹ نہ کتا، ہمایا کہ ٹرمپ صاحب ووٹ نہ کتا، گڑا آیا چون کنے؟ جی۔ مطلب، there is always room for improvement۔ جمہوریت تو کبھی شرتریں، بلے انگا تک سو فار ایشی چیترے نہیں۔ جی۔ لیکن منی گوشگ ءِ مقصد ایش ایں کہ من وہدے کہ اے سرپد باں کہ منی نظریہ سیاسی آ چیلنج بیت کت کن، جی۔ منی سماجی نارمز کہ استاں، منی موریلٹی چیلنج بیت کت کننتے، تو او من حتمی منی اے راستی منا گون نئیں۔ جی۔ من مرچی اے سوچ ءِ مالکاں، باندا من واناں، شرتر باں، زاناں، جی۔ مے بی من اے سوچ ءَ وتیگ ءَ وت رد کناں۔ رد کناں۔ ورنا یعنی ہمیشیں کہ بھئی آ ہرچ سوچی ءِ مالک باں۔ جی۔ ہچ ایشوے نہیں۔ تو وتی ہر سوچے دارے، لیکن دیمے مردمے فکر ءَ ضرور بزان، آ بلی تئی فکر ءِ مردم نہیں۔ اچھا، جان، منی کوشش پدا اے ہم بی گوں جی۔ کہ ما انچیں پوڈکاسٹ بھی گوش بداراں کہ آ منی چلو ہما لیننگ ایں، سوچ ایں، آئی ءِ اگینسٹ والے آں۔ من کوشش کناں انچو اے پورا توڑا تی ذہن ءَ لگی، بلے تو گوشے بلے لگی گوں۔ ہاں، ٹھیک ہے نا؟ اوپر کا گوشداری گوں، جی۔ اوپر کا گوشداری تو حالانکہ تی طبیعت یکدم بے چین تو بے، لیکن آئی ءِ یک آئیڈیا، بل تو آئی ءَ کہ گوشدارے تو پدا آئی ءَ گڑا کرٹیسزم بھی کت کنے، تو کمپیریٹیو اسٹڈی بھی کت کنے، تو فیکٹ فائنڈنگ بھی کت کنے، کراس چیکنگ بھی کت کنے۔ جی۔ نی گڑا تو you will be in a position to reach to a conclusion یا تو سر بیت کت کنے، بلے آ کنکلوژن بھی ایبسولوٹ ٹروتھ نہ بی۔ نہ بی، جی۔ آ انگا بھی نہ بی۔ پچا باندا پدا بدل بیت کت کن۔ ورنایانی واسطہ پیغام میغام دگہ ہچ نہیں جاوید، صرف یک گپے، ایکسپیرینس یک گپے صرف آ اشیں کہ ای ریل، ای ٹک ٹاک، جی ہاں۔ ای بچار، ای کمی ٹائم اسپین توکا ایشی تو اسکرول کنگا ہے، روگا ہے، ای ترا انٹرٹین وکاں۔ جی ہاں۔ تو مزہ بھی کئے وشنودی ہے۔ گڈ۔ ایشیا من نہ گوشگا کہ ایشیا مکن۔ جی۔ نو، بی زندگی توکا۔ جی۔ بٹ اصل عقل، ہوش، آ ان ڈیپتھ وانگیں، جی۔ آ تفصیلی گڑا زنڈیں کتاب ترا آئی ءَ داں، آ ہوش ءَ، آ عقل ءَ، آ گڑا ہما پوڈکاسٹنگ کہ دو دو سئے سئے گھنٹے ءَ تو نشتگے گوشدارگا ئے، او تو بور ہم بئیگا ئے، تو جی۔ بور بئے، جی، تو بلے سکے بھی، تو بور بئے تو چارگا ئے آئی ءَ، حالانکہ تئی سوچ ءَ آ نہ ئے آ مردم، جی۔ بٹ تو آئی ءَ کریٹیکلی چاراں کنے، وائے جست کناں کن بلے، تو جی۔ آئی ءَ چاراں کنگا ئے، پرچا اے مردم اے گپا کنگا ئے؟ جاوید مولا بخش اے گپا کنگا ئے، پرچا کنگا ئے؟ تے ایشی بیک گراؤنڈ چی ئے؟ ایشی آئیڈیاز کجا ئے؟ ایشی اپ برنگنگ کجا چی بیتا دانکہ ادا اتکا؟ جی۔ ٹھیک ہے، اے رائٹر لکھگا ئے تے ایشی بیک گراؤنڈ چی ئے؟ ایشی کجام نظریہ گونے لچتا پیدا کیں؟ جی۔ ٹھیک ہے نا؟ آیا اے فری تھنکر اے، اے نظریہ بلے استاں، من اے نہ گوشگا آیاں کہ کس نظریہ مبی، درستانی نظریہ بھی استاں، انسان اے، آئینی ہر کسی ٹروتھ نا استاں۔ جی۔ بلے تو گوشے آخری و حتمی اے، ایشیا کس کت نہ کن، نوجوان، ورنایاں، ٹیکنالوجی نیما ہم برواں، اے آئی نیما ہم برواں۔ بٹ منی خیالا اے ریڈنگ کلچر حسابا اگاں آ کمی باز ہمے کسانیں ہرچ وڑیں چاہے چیزے بواناں، بلے بواناں وتی فارغیں وقتا اے موبائل ءَ کمیں۔ اچھا، مرچاں دنیا ءَ آف لائن والا سوسائٹی بنتا بنتا، جی۔ کہ آ موبائل ءَ بند کناں، ایر کناں۔ جی۔ ہمے ہفتگ ہفتگی ءَ داں کہ آ یا کتاب واناں یا کمو ڈنا در کئیں، سوشلائز کناں وت ما وتاں۔ جی۔ تو نوجواناں گوں ہمے دزبندی ایں کہ آ سوشلائز بھی بکناں۔ جی۔ دو دو سئے سئے گھنٹہ ءِ واسطہ اے موبائل ءَ بند بھی بکناں۔ کدی کدی کتابے ہم غلطی ءِ سرا بواناں گوں، ہمشی ءِ سرا ڈسکشن بھی بکناں۔ جی۔ ٹھیک ہے نا؟ سو ادا چی منی ہیالا آ کریٹیکلی شر باں، آ میچور باں، ساؤنڈ باں، آ وتی سوسائٹی ءِ ڈائنامکس ءَ سرپد باں، وتی سوسائٹی ءِ مسئلہ ءَ سرپد باں، او آ انفارم ڈیسیشن ءَ زرت کناں، آ انچی فیصلہ زرت کت کناں وتی ذاتی زندگی ءَ۔ جی۔ یا سیاسی زندگی ءَ، یا سماجی زندگی ءَ، وتی کیریئر ءِ بارے ءَ، ایون وتی، چی گوشاں، سیر چون کنگی ایں، آ فیملی پلاننگ ءِ بارے ءَ، جی۔ انفارم ڈیسیشن ءَ زرت کت کناں۔ ٹھیک ہے، زندگی ءِ توکا۔ سو، ای درو لیسن لرنٹ منی ہیالا۔ تو یا گپے سر کو، من وت ہمشی منوگراں، ہمے پیغام والا۔ منی لے لفظ پیغام کہ پیغام دئیگا، دیمے مردم مرچی پدا ورنا خاص کر جنریشن زی والا او سوشل میڈیا والے ڈائریکٹ جست کن، تو کئے پرچا بھی پیغام دئیگا ہے؟ ما وت اے چیز منوگر منی انٹینشن آ نہیں کہ ما جب یک سیاسی مردمے آ وتی پیغام دا، بلکہ ووٹ لوٹی یا یکی دگرے مذہبی مردمے آ دگے حساب کن یا دگے یکی منشور یا۔ جی۔ منا و انچو من تو نشتگیں حال احوال بیسٹ سر، منا سک باز دوست بیت، جی۔ ما انگا وت پہلی لوٹیں کہ لفظ ما پیغام چی گو، بلکہ تجربات۔ بلے منا شیئر کنگا۔ بلے من مین چیز کہ ہمیں کہ من گو وتی تجرباتانی بنیادا ورنانا چی گوشے۔ ذہن ءَ منی اے نیا۔ ذہن ءَ منی ایشا کہ وتی عمر ءَ یا اے ایج ءَ کہ انی کہ ما آفیسانی تہا رویں، انی کہ ما وتی ہما کہ مئے مستریں طبقہ ایں۔ یس۔ ایشی واسطہ چی گوشگ لوٹے؟ اے منی ہیالا یوتھ ءِ واسطہ یا منا چی انگا جالتریں نسل ءِ واسطہ درآیگ آسان ہے۔ اے باز چیزاں چیلنج کن، آ چیلنج کنگا تیار نہ آں۔ اے بید سوسائٹی ہمینچو جنجال ہے، مئے عمر ءِ مردمانی وجہ چی ہم ہستنگو۔ The fact of the matter is، ای کہ مئے ایج والا گروپ نہیں، نہ، مئے ہستی نا، بچا، ای بالکل بہترین سوال ہے۔ جی۔ ای حالت کہ تئی سوسائٹی ہے، ای کہ کمپلیکیشن ہستاں، ایشوز ہستاں، پرابلم ہستاں۔ جی۔ ای ظاہر ہے، ہما مارا چی ساریگی نسل اگاں کمو شر بیتے، ما شر بیتے نے۔ جی۔ کمی علم، وانگ زانگ، ایکٹیویزم، چیزانی چیلنج کنگ، کریٹیکلی ما گپ باز جنیں، کریٹیکل تھنکنگ بکن، وائے بکن، جست بکن، جست بکن، فلانا بکن۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ ای وہ گڑا پدا ایشی یکے بکن آ کا بی نا۔ جی ہاں۔ تو گو کہ ای گپ راست ہیں کہ ہر چیزی ایکٹیویزم پشتا یک آئیڈیا بی، لاتے اسکالر باں، ہر سوسائٹی ہے، فرانس انقلاب والٹیر اور ہمیں ٹائپ مردم بیتگاں۔ جی ہاں۔ اگاں رشیا ءِ توکا انقلابے اتکا، گڑا اودا مارکس بیتا، آئی ءِ پشتا لینن بیتا کہ اسکالر بیتگاں، آیاں ہما آئیڈیا داتگاں۔ اشی توکا ہچ شک نہیں کہ تبدیلی آئیگ ءِ واسطہ ضروری ہے کہ سوسائٹی ءِ توکا انٹلیکچوئل بہ باں، انڈیپینڈنٹلی بسوچاں اور سوسائٹی ءِ بہتری ءِ واسطہ بکننت۔ لیکن پدا ایکٹیویزم ہم لوٹیتیں، آ کار ہم کنگ لوٹیتیں آئی ءِ واسطہ۔ لیکن ظاہریں مزنیں عمر ءِ مردماں چیلنج نہ کتا، پاور چیلنج نہ کتا، جی ہاں۔ اور کریٹیکلی چیز نہ چارتگاں۔ جاوید، ایک بلکہ فیکٹ تیار ہے نا۔ سر، ما رویں نا وتی ہمے سرکلانی توکا، ہمے کہ مزنیں مردماں۔ ایشاں چارے پورے ایشاں وتی یک چیئے بنائینتا زون ہے، وہ ہچ وڑا ایشاں پروشگا تیار نہ، ورنا انگا پروشگا تیار انت۔ اے واسطہ نہ پروشیتے، آ وتی کمفرٹ زون ءِ توکا یا چیئے وتی سرا درد داں دگہ جنجالے پیدا کن۔ بچہ اے جنجال بھی مسئلہ بھی تو بے نا۔ جی تو ہاں۔ کریٹیکلی چارے، تو وائے جست کنے۔ جی ہاں۔ تو چیلنج کنے دومیا۔ تو ہما نارم سوسائٹی ہے کہ آ طے شدہ امور ہاں، جی ہاں۔ سوسائٹی ہے۔ اے بد اخلاقی کنگا ہے، تو جست کنگا ہے۔ اے کہ نہیں، ایشی ءَ تئی لوگ مردم بھی ہمیشی ہمیں نارمز منی۔ جی ہاں۔ تئی اسکول بھی ہمیشی منی۔ تئی مذہبی رہنما بھی منی تے، تئی سیاسی رہنما بھی منی تے۔ جی ہاں۔ برزا جالا درست ہمیں یقین ہے۔ نی جامد مولانا گوشی بھائی نا، اے وہ اے گڑبڑے مسئلہ، ایشی تو سوال چست کنے۔ گڑا تو پسندیدہ مردمی نہ۔ او اے پدا چیز یکی ہے کالی، مطلب، ادا ہر کس گوشی ما یار پیدا بہ باں، سی ایس ایس آفیسر بہ باں، بزنس بکناں، کاروبار بکناں، کافی انجوائے بکناں، جی۔ وتی لوگا پیدا بکناں، یک ٹائم اور اسپیسی اور پدا من رواں، that's it. ای ایشیں، بلے چینج ظاہر ہے، اگر ہر کسی ہمیں سوچ بیتی گڑا دنیا ہے وہ چینج و بدلی سدلی۔ اگاں ایڈیسن ءَ سجیں عمر ءَ اے ہمے گپ بسوچتیں، یار، منی زندگی وسٹے، من کسے رواں، گڑا اے بلب و اے کجا چی کیا روک کتگا؟ تو ظاہر ہے، لاتے گنوک، یک مانچو جوک پارٹ، لاتے کمو سر پرائی مردم، ہمے اے اقلیت توکا بلے باں جاوید۔ سک۔ اے سک اقلیت توکا باں، اے فرسٹریٹ بھی باں، کدی کدی تنہا باں۔ جی۔ تو بوان اشانی کتاب، یار، ڈاکٹر خالد سہیل کتابے، اقلیتی چی آئی ءِ سرا ما لکھتگا بھی۔ تو، جی۔ ڈاکٹر خالد سہیل اے شریں سائیکولوجسٹ کینیڈا نشتا۔ اینی ہاؤ، آ ہمے گوشی دنیا آئی ءَ پوریں لسٹے بنائینتا نا۔ فلاسفرانی، شاعرانی، ادیبانی، مزنیں مزنیں اسکالرانی۔ جی۔ کہ اے بچار وتی زندگی توکا اشانا سوسائٹی بدل کنگا، اشانی نظریانی مزنیں امپیکٹ اے۔ جی۔ بٹ اشانی وتی ذاتی زندگی نا سکا ورسٹ گوستگاں۔ جی۔ مطلب تو یار فریڈرک نیتشے ءَ، مطلب، اے کہ اگر یک نامے کارل مارکس ءَ بزی، تو شوپنہاور ءَ، تو نام بگر فلاسفرانی یا بلائیں اسکالرانی، آیانی ذاتی زندگی ءَ سک شر نہ بیتگانی۔ اے وڑیں، جاوید، اے وڑیں نبچہ، اے کئے نی درکے وترا جنجال خامکا کا۔ ما وتی سینئر وتی فیلڈ ءَ چی، اے مثال منی ذہن ءَ آئے گئے۔ کہ ما جرنلزم ءِ فیلڈ ءَ اتکگ اتیں، انچو ونتگ ءَ۔ ہو۔ ما لوٹس شروعات وتی سینئرانی کرا برویں بہ سکیں۔ بلے ما شتیں صحیح بیتیں، سینئر بیچارگ سکیں اذیت ناکیں زندے گوازینگ ءَ اے واسطہ کہ نا پہ اے رسگ ءَ چینل نے ما مپت خدا کار کنگ ءَ، اگاں تو کار کنگ ءَ ایشی مطلب تو ایلیگل ہوئے تو واسطہ چیزیں پٹگ ءَ۔ ایشانی چیلنج کنگ ءِ باری بیت، ما کہ چیلنج کو تانا بیتیں۔ نی پدا ہمے مردم زانے چی گوشے مارا کہ ما و زانتا کہ ہمے وڑ بی، پمشکا ما اے وڑ نہ کتا و تو کتا تو تانا بیتگے۔ اڑے تو اے وڑ ما کتے، مرچی منی واسطہ راہ آسان بیتگے۔ ایگزیکٹلی، ہمے وڑ۔ پرچا ہمے سرکل چہ درائے گا تیار نہ، اے سیم ایجوکیشن تا ہمے وڑے مردم ہستے ہیں۔ مئے پولیٹیشن سیاستدان ہم ہمے وڑ ہستا۔ نی ہما ایج کہ آئی ہما چلا چی برز بگوشے۔ آ درائے گا تیار نہ، منی جست میں نہ ہمیشہ۔ بالکل، بالکل آ درائے گا تیار نہ۔ راست ہم بچو، ایشی تو جنرلائز کت نہ کنے۔ خیر، جی۔ مردم چو ترا دست کپی کہ آ مزنیں عمر مردم ہم آ گون ہم گون۔ اے چینج پروسیس توکا گپے جنا، ایکٹیویزم کنا۔ جی۔ بٹ جنرلی اسپیکنگ، اے گپی راست ہیں کہ بالکل آ خاموش ہیں، آ نشتہ۔ اچھا، پتہ دگہ یک چیزے پتہ بھی جاویں نا۔ جی۔ اے ورنائی ءَ شروع ءَ ایکٹیویزم، گپ رپ، حساب کتاب، چینج لاتے گوشی ما سک باز کارا نا۔ جی۔ نی بگندے آیاں ہمے چارتا یار، لاتے گوشی ہچ نبی پورا مایوس لاتے نشتگا نا۔ ہاں۔ لاتے بلے نشتگا۔ جی۔ یار اے چینج چو چون بی ادا تو بچار اے بی ماحول توکا ادا وا، انچو کہ انی انڈیا والا جین زی والا ہمے کہ کاکروچ ماکروچ پارٹی انی گپ بیت۔ گڑا گوشی کہ پاکستان ءَ پرچہ کہ اسیں در نہ اتیں۔ سو آئی ءَ پرچہ در نہ اتیں، آئی ءَ وہ گوشت۔ جی۔ نی گپ اشیں کہ اے ماحول توکا نی آ کہ مستریں سینئریں، منی ہیالا آئی ءَ چی تو سکا باز ایکسپیکٹ بھی مکن۔ مکن، جی۔ جاوید تو ایکسپیکٹ بھی مکن آئی ءَ چی۔ ایکسپیکٹیشن ءَ گیشتر مردم ءَ را تکلیف داتا۔ ہاؤ، آئی ءَ مکن نا، من ترا گوشاں نا، سمپل is that, یار۔ تو ہما کہ ما سپوز ما وتی دورے بکنیں۔ جی۔ اے وانگ زانگ چرو بیتگاں، آ یک دورے یک بک ریڈنگ کلچرے بیتہ، فلانا بیتہ۔ اے وانگ زانگ انی کچ ایں۔ ہمے مردم ہما دورے کہ بیتگاں، ہاں۔ انی ہمے وزیر گزیراں بھی۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ ہمے آفیسراں، بیوروکریٹاں بھی۔ جی ہاں۔ تو سمجھگا ہے، من چی گوشگا ہے؟ اے بیوروکریٹاں بھی۔ جی ہاں۔ اے بلائیں بزنس مین ہیں، بزنس ٹائیکون ہیں بھی۔ جی ہاں۔ ایشا بگو بیا بورژوازی پرولتاریہ بگو نا۔ جی ہاں۔ Simple is that. ہاں۔ بورژوازی پرولتاریہ من بھی نہ گوشگا ہے۔ جی ہاں۔ بٹ اے بگو بورژوازی پرولتاریہ ما گوش۔ جی ہاں۔ تو کمو بیا ایجوکیشن دیمروی ءَ کمو کنٹریبیوٹ بکن۔ جی۔ کمی یک ادارہ اگاں تئی برگائیں جیوز ءِ وڑیں ادارہ آئی ءَ بیا کمو کنٹریبیوٹ بکن، تئی سوسائٹی ءَ کمو کاریں، جی۔ یا آر سی ڈی سی ایں، یا کسے بھی انڈیپینڈنٹلی یک ادارے کاریں، یا چینج آرگ ءِ کوشش کنگا یا چاہے کجام بھی حساب ءَ۔ ادا اے بالکل آ برزیں گپ وتی جاگہ ءَ۔ جی۔ اے ہما بالکل روچ ءَ نہ۔ کہتے کہ فوٹو سیشن ءِ روچیں یا سکیں باز مردم چاپ جنگ ءِ واسطہ اتکا۔ ہاؤ۔ بلے آئی ءِ ہما چی بیک بون یا بیک گراؤنڈ ءَ ہچ سپورٹ نیست۔ بالکل اے گپ راست ایں۔ ایشی توکا ما پدا ریپیٹ نہ کناں، بلے راست ایں کہ انی تئی سوسائٹی توکا ہمینچو کمپلیکیشنز ہستاں، ایشوز ہستاں، جیڑہ ہستاں، ایشانی یک مستریں ذمہ داری ہمے مئے ایج گروپ والا اور آئی ءَ چی سرے مردماں۔ ہچ شک نہیں ایشی توکا، ہچ شک نہیں۔ اگاں چوش مہ بیتیں، گڑا اے سوسائٹی کمو بہتر بیتگا، بلوچ چاگرد کمو شرتر بیتگا۔ سک باز سر تئی منتواراں کہ منی اینزائٹی ءِ پیز کہ روگا ہے، اسٹریس ءِ تہا ہم دوبارہ ڈسکشن، ڈائیلاگ، اے چیزاں شروع کنگا ہیں، وہ اولی مردم تو ات کہ تو او کو اتکے ٹائم the. سلامت بات ئے جاوید جان، تئی منتوار تو لوٹ۔